بسم الله الرحمٰن الرحيم سر پورب داستان ٻيو. هاڻي هن جو جيڪو پهريون داستان آهي ان ۾ آهي ڪانگ جو ذڪر آهي جنهن کي لطيف سائين ميسينجر طور جيڪو آهي سو ان تي رکي ٿو پوء نياپا کڻيو وڃي ٿو نياپا کڻيو اچي ٿو جو ذڪر آهي. هن ۾ وري جيڪو مضمون آهي سو پورب آهي، هندستان جا اهي علائقا آهن جتي هنن جوڳين جا پنهنجا آستانا آهن. پوء هي اوڏهين وڃن ٿا، پوء ڀٽائي صاحب جيڪو آهي سو هنن جي لاء ڏاڍو پريشان آهي ۽ هن ۾ جيڪو ڪانگ جو ذڪر آهي ته ڪانگ جي هٿان به نياپا انهن کي ئي انهن جوڳين جي لاء جوڳين کان ئي ڏاڍو متاثر آهي. سو اهو ڪجهه مضمون آهي. هن ٻئي داستان مان ڪجهه بيت پڙهون ٿا. پورب مارياس ڪنهن در ڏيان دانهڙي، متيون ڏيندي لوڪ کي چري پاڻ ٿياس، جني نه جيهياس مان لنء لڳي تن سين. شاهه صاحب چيو ته پورب مارياس يعني پورب ته مون کي ماري ڇڏيو آهي، ڇو جو هي وڃن ٿا هيڏي پورب، هندستان جي اڀرندي پاسي، اسان جي اڀرندي پاسي معنيٰ هندستان جو علائقو آهي. ڪنهن در ڏيان دانهن ڏيان، هاڻي ڪنهن کي آئون انهن جي دانهن ڏيان؟ متيون ڏيندي لوڪ کي چري پاڻ ٿياس. آئون پاڻ ماڻهن کي صلاحون ڏيندو هوس، پر هاڻي آئون ته هاڻ پاڻ خود چريو ٿي پيو آهيان. جنين جي هياس، مان لنء لڳي تن سين. منهنجو محبت عشق اچي اهڙن ماڻهن سان لڳو آهي، جنهن جهڙي جي برابر آئون اهيان ڪونه. پورب ۾ ويا پيهي، تان مون گهڻو نهاريا. سڌ نه مڪي سڄڻي، جيهي نه تيهي. هئا پرڏيهي، وڄائي واٽ ٿيا. چئي ٿو ته هي پورب ۾ ويا پيهي، اهڙي هندستان واري پاسي ئي روانا ٿي ويا. تان مون گهڻو نهاريا، مون انهن کي ڏاڍو ڳوليو. سڌ نه مڪي سڄڻي، هنن محبوبن ڪا خبر چار ڪا نه موڪلي. جيهي نه تيهي، جهڙي تهڙي اڀري سڀري ڪا مڙئي نياپو ڪن ها، ڪا ڳالهه ڪري وڃن ها. هئا پرڏيهي، وڄائي واٽ ٿيا. هي هئا ئي پرديسي، پنهنجون سڱيون وڄائيندا رستو وٺي هليا ويا. پورب پوريائون، مٿي راهه روان ٿيا. هي گهر گهوريائون، آڳانڍيائون اڳيان. پورب پوريائون، انهي پورب واري پاسي روانا ٿي ويا. مٿي راهه روان ٿيا، انهي رستي تي روانا ٿيا. هي گهر گهوريائون، هتي جي جيڪا هن دنيا جون جيڪي هن جون هيون گهر گهاٽو انهن سڀني کي قربان ڪري ڇڏي، آڳانڍيائون اڳيان. هاڻ اڳتي آخرت جي آسري وارا جيڪي گهر آهن، آخرت ٺاهڻ وارا جيڪي گهر آهن، انهي جي حساب سان ئي وڃي اورهين نڪتا آهن. اچي رهيا ريل ۾، لڪڙيون کوڙي. ويڙا اکوڙي، جوء نه وڻي جوڳيء. هن جي ٻڌايان ته هي طبيعت جا ڪجهه ائين آهن جو اچي رهيا ريل ۾، ريل درياء جي ڪپ تي جيڪا اهو ساوڪ به هوندي آهي، پاڻي جي به سهولت هوندي آهي. اچي رهيا ريل ۾ اچي اتي رهيا آهن، لڪڙيون کوڙي پنهنجون لڪڙيون ڪاٺيون جيڪي آهن سي رکي پنهنجو ٺاهي پڪو منهه ويڙا اکوڙي جوء نه وڻي جوڳيء. وري هنن کي ڪو خيال چڙهي ويو، وري اهي سڄا سامان لاهي پٽي هليا ويا، چيائون ته بابا هتي مزو ڪونهي. جوڳي نه جاهل، پنڌ پريندي سکيا، کسي ڪن نه کل، پوتا رهن پرينء سين. جوڳي نه جاهل، هي جاهل اڻ ڄاڻ ڪونهن، پنڌ پريندي سکيا، هي اصل کان آڌ کان ئي ڄاڻو آهن، هي هنن کي خبر آهي ته هي پنڌ ڪهڙا آهن، هي هن جا اڳ ئي واقف آهن. کسي ڪن نه کل، هيء جيڪا کل آهي، هي جيڪو هن جو جسم آهي، هن کي کسي ڪو خالي ڪو اجايو ڪونه ڪندا. پوتا رهن پرينء سين، هي هر وقت پنهنجي محبوب سان، خدا سان، ڳنڍيا پيا آهن. جوڳي آهين جوء ۾، ويا نه ويراڳي. جندان تو جاڳي، نانگا ڪين نه نهاريا. چئي ٿو جوڳي آهين جوء ۾، جوڳي هن جوء ۾ آهن، ويا نه ويراڳي، اهي جوڳي ويراڳي سامي ويا ڪونه. جندا تو جاڳي، نانگا ڪين نهاريا. پنهنجو پاڻ تي ميار ٿو رکي ته اي منهنجي جان، تو جاڳي، هنن کي ڳوليو ڪونه. شڪايت پاڻ کان ٿو ڪري. جوڳي آهين جوء ۾، پر نهاريندڙ ناهه. جي مهيسي من ماهه، سي ٿاڻي ٿورا ڪاپڙي. اڪثر شڪايت ڪندا آهيون ته اها جوڳي آهن ڪونه يا ادا هو چڱا ماڻهو آهن ڪونه. شاهه صاحب چيو ته جوڳي آهين جوء ۾، جوڳي آهن هن جوء ۾، هن دنيا ۾ آهن، پر نهاريندڙ ناهي، ڪو انهن کي ڏسڻ وارو ڪونهي. جي مهيسي من ماهه، سي ٿاڻي ٿورا ڪاپڙي. اهي مهيسي، اهي مهيشور جا پوئلڳ، من ماهه جيڪي منهنجي دل کي لڳن ٿا، سي ٿاڻي ٿورا ڪاپڙي. اهي آهن، ٿورا آهن، پر پنهنجن ٿاڻن تي، پنهنجن آستانن تي ويٺا آهن. ڦران ڦيريندار، سدا شوق پرين جي، مان نه سڃي نيهون يار، اڳيان اکڙيون کڻي. شاهه صاحب ٿو چئي ته ڦران ڦيريندار، ناچون ٿيو گهمان پيو، سدا شوق پرين جي، محبوبن جي شوق ۾، انهن جي عشق ۾، سڪ ۾، مان نه سڃي نيهون يار، من ڪٿي ڪو هي گڏجي پون ۽ پنهنجون اکيون کڻي هيڏانهن مون ڏي نهارين، اڳيان اکڙيون کڻي منهنجي اڳيان اچن ۽ مون سان جي اکيون ملائين. اکوليندي اٿيان، ويٺي وٽيائون. انهن جي آئون ڪهڙيء ڳالهه ڳنڍ ڏيان؟ هن جي طبيعت جي ڳالهه ٿو ڪري. چئي ٿو، هو ويٺا هئا، ويٺي وٽيائون. سڳا پئي وٽيائون يا ڪو ڪم هو جيڪو ڪيائون پئي. وري اکوليندي اٿيا. وري انهيء سڄي کي ڪم کي اکولي کولي معنيٰ ڦٽائي ڇڏيائون. ته انهن جي آئون ڪهڙيء ڳالهه ڳنڍ ڏيان؟ آئون اهڙن ماڻهن جي، انهيء طبيعت وارا ماڻهو، انهن جي ڪهڙي ڳالهه تي آئون يقين ڪريان؟ سامي چاهين، سک طلبين، هوندن جيئن مهو. توکي ويس وڃايو، ويس وڃايو تو. سامي آهي سو، جنهن مڙهه پوري ماريو. چئي ٿو سامي چاهين، سک طلبين، سامي سڏائين پيو، وري آسائشون آرام پيو طلبين، هوندن جيئن مهو، جيئن دنيا وارا آهن، توکي ائين نه هئڻ کپي، تون ائين نه هو، زندگي گذار. توکي ويس وڃايو، اهو جيڪو ويس تو وڃائي پاتو آهي، انهيء ته توکي وڃائي ڇڏيو، ڇو جو هاڻ تون سمجهين پيو ته آئون فقير ٿي ويو آهيان. ويس وڃايو تو، وري انهيء ويس کي به تو وڃائي ڇڏيو، لڄائي ڇڏي، ڇو جو تون انهيء جي لائق هئين ڪونه، تو ان جي پاڻ بي حرمتي ڪئي. سامي آهي سو، جنهن مڙهه پوري ماريو. سامي سچو سامي اهو آهي، جنهن پنهنجو پاڻ کي، مڙهه کي، فنا ڪري ماري ڇڏيو. والله اعلم.